السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، شام دا ویلا تھی ڳئے، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی خبراں جیڑھیاں ہن اڄ، موسم دی پہلے ݙساں، حال حویلا موسم گرمی ہے، لیکن بارش دا امکان ظاہر کیتے محکمہ موسمیات نے۔ تھی سڳدے کل رات دی طرح اڄ رات وی بارش تھیوے، اور اڄ موسلادھار بارش دا امکان ظاہر کیتے محکمہ موسمیات نے۔ ایں توں علاوہ جناب عالی جیڑھی ٻیاں خبراں ہن دنیا بھر دے راجدھانی دے وچ، او ہن جنگ دیاں خبراں۔ جی سئیں، جنگ جیڑھا ہے او چھڑی پئی ہے۔ پہلے تاں اسرائیل ایران جنگ ہئی، اسرائیل نے ایران دے اُتے حملے کیتے ہن، ول امریکہ نے وی اسرائیل دے ترے ایسے مقامات تے حملہ کیتے جتھاں انہاں نے اپݨے جوہری تنصیبات قائم کر رکھیاں ہن۔ انہاں جہیں تے حملے توں بعد دنیا بھر دے وچ صورتحال جیڑھا ہے او سنجیدہ تھی ڳئی ہے۔ لوگ جنگ دے خطرات جیڑھے ہن او محسوس کریندے پئن۔ عالمی قوتاں جیڑھیاں ہن او متحرک تھی چکن، کیونکہ جنگ ݙینہہ بہ ݙینہہ ودھݨ کار ہے۔ اڄ پاکستان دے وچ وی قومی سلامتی کمیٹی دا اجلاس ہا، وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت۔ قومی سلامتی کمیٹی ایران دی جوہری تنصیبات تے حملے کوں عالمی قوانین دی خلاف ورزی قرار ݙے ݙتے۔ ایران اسرائیل تنازعے کوں ڳالھ مہاڑ دے ذریعے حل کرݨ تے زور ݙتا ڳئے۔ عسکری قیادت وی شریک ہئی۔ اڄ دی ایں میٹنگ دے وچ ایران تے اسرائیلی جارحیت دی شدید مذمت کیتی ڳئی ہے۔ اعلامیے اچ آکھیا ڳئے جو ایران تے حملے نال ڳالھ مہاڑ دا جیڑھا عمل ہا، اوکوں نقصان پڄے۔ غیر ذمہ دارانہ کارروائیاں نال وݙے تنازعے دا خدشہ پیدا تھی چکے۔ ایران دے حق دفاع کوں تسلیم کریندے ہیں۔ پاکستان علاقائی امن اتے استحکام کیتے اپݨیاں کوششاں جاری رکھسی۔ اے سئیں اعلامیے دے وچ ڳالھ کیتی ڳئی ہے۔ اڄ پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری نے قومی اسمبلی دے وچ خطاب کیتے، آکھیے جو ایران تے حملے نال ایندے جیڑھے اثرات پیدا تھئن، او پورے خطے تے پوسن۔ اڄ ایران کیتے اساں آواز نہ چاتی تاں کل ساݙے واسطے الاوݨ ٻولݨ والا وی کوئی کوئی نہ ہوسی۔ ایران دی نیوکلیئر تنصیبات تے حملہ عالمی قوانین دی خلاف ورزی ہے۔ ایران اچ ایٹمی تنصیبات تے حملے دے وچ اخراجات تھیندے جوہری مواد دا، تاں ول ایندے اثرات سارے خطے، خصوصی طور تے پاکستان تے پوسن۔ ایران دی خود مختاری کوں چیلنج نہیں کرݨا چاہیدا۔ امریکہ دی جنگ اچ شمولیت کوں امریکی عوام وی تسلیم نہ کریسن۔ اسرائیل ہر او قدم چیندا پئے جیندے نال ورلڈ وار 3 شروع تھی سڳدی ہے۔ ایں طرح دی ڳالھ کیتی ہے بلاول بھٹو زرداری نے۔ انہاں نے ایں ڳالھ تے زور ݙتے جو ایں تنازعے دا جیڑھا پرامن حل ہے، او ٻہوں ضروری ہے کہ پرامن حل ہووے، تاں جو صورتحال کنٹرول اچ آوے۔ قومی اسمبلی اچ اپوزیشن دے شور شرابے دے وچ اڄ بجٹ بحث وی سمیٹ گھدی ڳئی ہے۔ وزیر خزانہ دی نشست دے سامݨے اڄ اپوزیشن نے احتجاج کیتے۔ ایجنڈے دیاں کاپیاں پاڑیاں ڳئن، بجٹ دیاں کاپیاں پاڑیاں ڳئن۔ حنیف عباسی کوشش کریندے رہ ڳئن، ڈھال بݨے رہ ڳئن وزیر خزانہ دی، تے نال نون لیگ دے ٻئے اراکین اسمبلی وی ہن۔ پیپلز پارٹی آئندہ مالی سال کیتے بجٹ دی منظوری دی حمایت کر ݙتی ہے۔ بلاول بھٹو اڄ آکھیے جو تنخواہ دار طبقے کوں ٹیکس اچ تاریخی ریلیف ݙتا ڳئے، حکومتی پالیسیاں دے نال معاشی صورتحال بہتر تے مہنگائی گھٹی ہے۔ اے ڳالھ وی اڄ بلاول نے کیتی ہے۔ پیپلز پارٹی بجٹ اچ حکومت کوں سپورٹ کریسی۔ اے اعلان وی بلاول بھٹو زرداری دی طرفوں اڄ کیتا ڳئے۔ اے اہم ترین خطاب آ۔ اڄ وزیر خزانہ نے اہم ڳالھیں کیتن ایوان اچ۔ انہاں آکھیے جو 75 سال توں زائد عمر دے پنشنر کہیں وی ٹیکس توں مستثنیٰ ہوسن۔ مطلب اگر تہاݙی عمر 75 سال ہے اور تساں پنشن جو تہاݙی جتنا وی ہے، تھوڑے جیویں پہلے انہاں نے آکھیا جو 1 کروڑ توں ودھ پنشن گھنݨ والے جیڑھے پنشنر ہن، انہاں تے ٹیکس لایا ڳیا، لیکن اگر تہاݙی عمر 75 سال توں ودھ ہے تاں ول تساں ٹیکس توں مستثنیٰ ہو۔ وزیر خزانہ محمد اورنگزیب آکھیے جو سالانہ 1 کروڑ روپے توں زائد پنشن تے ٹیکس تھیسی، انہیں کوں ٹیکس ݙیوݨا پوسی۔ اے ہݨ پتہ نہیں کتنا لوگ بݨدن، کتنی فیصد بݨدن، اے وی ݙیکھݨا پوسی کہ او انہاں دی عمر کیا ہے۔ اگر 75 سال توں اُتے ہو، ول او بھاویں جتنا مرضی پنشن کھڑے گھندے ہوون، انہیں کوں کوئی ٹیکس نہ ݙیوݨا پوسی۔ 6 لکھ توں 12 لکھ روپے دی تنخواہ تے ٹیکس جیڑھا ہے 1% کر ݙتا ڳئے۔ درآمدی سولر پینل تے ٹیکس جیڑھا ہے 18% دے بجائے 10% ہوسی۔ 15 سال تک ذاتی رہائش تے ودہولڈنگ ٹیکس نہ ہوسی۔ اجناس ذخیرہ کرݨ کیتے الیکٹرانک ویئر ہاؤس متعارف کرائے ویندے پئن۔ اے ڳالھ وی اڄ وزیر خزانہ صاحب نے ݙسی ہے تے نال نال اے وی آکھیے جو ای کامرس کیتے آسان نظام وی گھن کے آندا ویسی۔ اڄ بلاول بھٹو نے اپݨے خطاب دے وچ تحریک انصاف کوں حکمت عملی وٹاوݨ دا مشورہ ݙتے، آکھیے جو ہر چیز تے پی ٹی I دا ہکو ہی مطالبہ ہوندے جو قیدی کوں رہا کرو۔ اے انہیں دے کارکنیں دا مطالبہ ہوسی، لیکن باقیاں دا مطالبہ کائنی۔ قیدی کوں اتھائیں رکھو، باقیاں دے مراد اراکین اسمبلی ہوسی یا او لوگ جیڑھے اینجھے ویلے پاکستان تحریک انصاف دے ٹکٹ تے منتخب ہن اور مختلف عوامی عہدے رکھی پئن۔ بلاول دا اشارہ انہاں دی طرف ہوسی۔ بلاول آکھیے جو قومی اسمبلی اچ تقریر دے دوران اپوزیشن شور شرابہ کریندی پئی ہے، انہیں کوں کرݨ ݙیو۔ سپیکر ہک موقع تے آکھیے جو خاموش تھی ونڄو۔ بلاول آکھیے سپیکر صاحب انہیں کوں نظر انداز کر ݙیو، عوام وی انہیں کوں نظر انداز کر چکی ہے۔ اپوزیشن لیڈر عمر ایوب ولدا ݙتے جو ایں بجٹ دے بعد ساݙی معیشت برباد تھی ویسی۔ بینکاں توں قرضہ گھن کے ملک چلایا ویندا پئے۔ اے لوگ خود ہک ݙوجھے دے خلاف ہن۔ اے ملک نال سنجیدہ ہرگز کوئے نی۔ اسد قیصر آکھیے جو منافقانہ پالیسی نہ چلسی۔ انگریزی آوݨ نال کوئی لیڈر نی بݨ ویندا۔ اے بلاول بھٹو زرداری دے اُتے طنز کیتے اسد قیصر صاحب نے۔ اڄ ٻی خبر جیڑھی لاہور وچوں آئی ہے، او بانی پی ٹی I دے اُتے یعنی عمران خان صاحب دے اُتے اٹھ مقدمات ہن، انہاں دی ضمانت دی درخواستاں ہن۔ لاہور ہائی کورٹ دے ݙو رکنی بینچ اڄ فیصلہ محفوظ کیتا ہا، لیکن اے فیصلہ ہݨ اڄ دی بجائے کل سݨایا ویسی۔ اڄ اہم خبر عالمی محاذ اُتے اے ہے جو اڄ ایران دے وزیر خارجہ نے ماسکو دے وچ روسی صدر نال ملاقات کیتی ہے۔ روسی صدر آکھے جو ایران دے خلاف جارحیت بے بنیاد ہے، روس ایرانی عوام دی مدد کیتے تیار ہے۔ ایرانی وزیر خارجہ آکھے جو امریکی حملے جوہری عدم پھیلاؤ دے معاہدے کوں شدید نقصان پڄائے۔ روس نال سنجیدہ ڳالھ مہاڑ ہݨ مزید سنجیدہ تے وسیع ہوسی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا بیان وی آکھے، انہاں آکھے جو ایران اچ نظام وٹاوݨ دی ضرورت ہے۔ انہاں نے دھمکی وی ݙے ݙتی ہے، جیویں میں تہاکوں سویرے وی ݙسے، رجیم چینج the ڳالھ کیتی ہے۔ موجودہ حکومت ایران کوں ول عظیم نہیں بݨا سڳدی، تاں کیوں نہ اتھاں نظام وٹا ݙتا ونڄے۔ ترجمان وائٹ ہاؤس آکھے جو ٹرمپ دا خیال ہے ایران مذاکرات توں انکار کریندے تاں اے ایرانی عوام اپݨی حکومت دا تختہ الٹ ݙیون۔ اے ڳالھ اڄ کیتی ہے۔ اڄ ایں توں علاوہ جناب عالی باقی جیڑھا خیر خبراں ہن، او بلاول نے اڄ بھارت دے اُتے وی گفتگو کیتی ہے۔ انہاں آکھیے جو بھارت سندھ طاس معاہدے کوں قبول کرے۔ جے بھارت سندھ طاس معاہدے کوں قبول نہ کیتا تاں چھی دے چھی دریا تے پاکستان دا قبضہ ہوسی۔ بلاول بھٹو بھارتی دھمکیاں دا منہ تروڑ جواب ݙیندے ہوئے مزید آکھیے جو بھارت پاکستان دے دریاویں تے ڈیم بݨاوݨ دی کوشش کیتی تاں اساں ہک ٻی جنگ بھارت دے خلاف لڑسوں۔ خطے اچ امن سانگے پاکستان اتے بھارت دے درمیان ڳالھ مہاڑ ٻہوں ضروری ہے۔ بلاول بھٹو نے اپݨی اے ڳالھ ہک واری ول دہرائی ہے، جیڑھی ڳالھ او یورپ تے امریکہ دے دورے تے ہر جاہ تے ول ول کریندے رہ ڳئے۔ بلاول آکھے جو بھارت پراݨی پالیسی چھوڑ کے امن دی طرف آوے۔ پاکستان اچ دہشت گردی دے واقعات دے پچھوں بھارت دا ہتھ ہے۔ دہشت گردی کوں جنگ دی وجہ بݨیسو تاں اپݨی قسمت دہشت گرداں دے ہتھاں تے چھوڑ ݙیسو۔ اے ڳالھ وی اہم کیتی ہے بلاول نے اڄ۔ اے ہن سئیں راجدھانی دیاں خبراں۔ باقی حال حویلے اڄ اسرائیل نے ایران دے اتے شدید اٹیک کیتے۔ ایران دا جیڑھا قم دے وچ فردو فیسلٹی ہے، انہاں تے وی بمباری کیتی ہے۔ ول تہران دے اتے وی بہت سارے حملے کیتے۔ تہران دی ہک جیل کوں وی نشانہ بݨایا ڳیا تے ایران دی طرفوں وی میزائل داغے ڳئے، لیکن انہاں the impact جیڑھا ہے او رپورٹ نہیں تھیا۔ باقی اڄ جیویں تہاکوں میں ݙسیا، خام تیل دی پیداوار دے وچ ودھارے واسطے وی ڈونلڈ ٹرمپ نے اڄ ہدایت کیتی ہے کہ جیڑھے لوگ پیداوار گھٹیندے پئن یا پٹرولیم مصنوعات دی قیمتاں ودھیندے پئن، او باز آ ونڄن۔ پٹرول دی جیڑھی کھپت ہے، اوندے وچ کمی نہ آوݨ ݙتی ونڄے۔ زمیناں کھودو، پٹرول کڈھو، پٹرولیم مصنوعات کڈھو، آئل کڈھو۔ اے ڳالھ اڄ ڈونلڈ ٹرمپ نے کیتی ہے تے مزید انہاں نے ہک کانگریس مین کوں وی شدید تنقید دا نشانہ بݨایا تے بلکہ اے آکھیا کہ ایں بمب کوں فوری طور دے اتے آفس توں کڈھیا ونڄے، جتنا جلدی ممکن تھی سڳے۔ اے کانگریس وچ نہیں ہووݨا چاہیدا۔ ظاہر ہے او ڈونلڈ ٹرمپ صاحب جتھاں ایران کوں دھمکیاں ݙیندے ٻیٹھن، ایران تے ڳالھ کریندے پئن، اتھاں اپݨے پارلیمنٹیرین دے بارے وچ وی الیندے ٻیٹھن۔ اے ہن سی خبراں راجدھانی دا۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں سویرے ݙیسوں۔ ٹائم ہݨ تھی ڳئے پورا۔ تے ویندے ویندے ہک دفعہ ول تہاکوں میں ارداس ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں فیس بک تے شیئر کر چھوڑے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں ایکس تے لازمی شیئر کرائے۔ اے سی ٹرک خراب تھیا کھڑے درمیان وچ روڈ دی آدھی دے وچ، تے اے صورت حال۔ ایکوں شیئر لازمی کرائے۔ ایندے نال ہی میں ہݨ کریساں تہاکوں خدا حافظ۔ اے لازمی آکھساں کہ ولاگ کوں شیئر کرائے فیس بک تے، ٹویٹر تے، یوٹیوب تے۔ اگر یوٹیوب تے تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او وی سبسکرائب چا کرو، کمنٹ وی کرو چا، لائک we کرو چا، فیس بک تے وی فالو کرو چا، ٹویٹر یعنی ایکس تے وی فالو کر سڳدے ہو، نال نال کمنٹ وی کر سڳدے ہو۔ کل تک اجازت ݙیسو، رب سوہݨے دے۔